السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حاجی قادر گرماݨی آرٹ تے میں ہاں حاجی قادر گرماݨی تہاݙی خدمت وچ حاضر۔ دوستو، میݙے نال طبلے موجود ہن تے میں تہاکوں اڄ کجھ ڈسکس کرݨا چاہنداں طبلے دے حوالے نال۔ پہلی ویڈیو دے وچ اساں طبلے دے بارے پڑھیا ہا کہ اے چٹو ہے، اے ساݙے کن ڈگی ہے۔ چٹو تے ترائے ٻول سکھے ہاسے، ڈگی تے وی ترائے ٻول سکھے ہاسے۔ چٹو دے اتے ہک ٻول ساݙے کول نا ہا، جیڑھا کہ سیاہی تے وڄدا ہا۔ نا، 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 نا۔ مقصد ہے کہ سیاہی دے اتے کھلا ہتھ مارݨ نال، کھلی انڳل مارݨ نال جیڑھا ٻول نکلدے، او نا ہے۔ ٻول دی وڄت دے لحاظ نال مختلف سچویشناں ہوندین۔ نا آلا ٻول ساݙے کول ٻئی جا تے وی وڄدے، جیڑھا اساں کنار دے اتے وڄیندے ہیں، تا دے نال مماثلت رکھدے، تا آلی جا تے وڄدے، تھوڑا جیہاں آواز دی تبدیلی ݙیندے تاں او وی نا ہوندے۔ کیویں کہ ݙکھائے؟ نا، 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 نا۔ یعنی اتھ کھلا نا وڄدے، اتھ پابند نا وڄدے۔ آواز وچ تھوڑا جیہاں فرق ہے۔ تاں اساں پہلے سبق دے وچ پڑھیا ہا کہ تا، تا، تن، نا۔ اساں ڈگی دے اتے ایندے ٻول ݙٹھے ہن، گے، گھے، کے، گے، گھے، کے۔ اے او سبق ہن جیڑھے اساں پہلے لیکچر دے وچ، یعنی کہ پہلے اساں اپݨے ٹیوٹوریل دے وچ پڑھ چکے ہیں۔ تاں اڄ اساں انہیں ٻولیں the combination بݨاوݨا چاہندے ہیں۔ تاں ہک ٻول اساں اضافی نا کنار دے اتے وڄاوݨ وی سکھیا ہے۔ میں ݙسے کہ اتھ انڳل مریندے ہیں، کھلی انڳل، نا، ایندی آواز بھاری نا دی نکلدی ہے۔ جیڑھا کنار تے وڄدے، تا نال جیڑھا سملیرٹی رکھدے، او پابند نا ہے ساݙے کنے۔ نا، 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 نا۔ تاں اڄ اساں ٻئے ݙو ٻول سکھݨا چاہندے ہیں نال، یعنی دھن، دھن۔ دھا وی ہوندے، لیکن اوندی ڈسکشن بعد وچ کریسوں۔ اساں دھن، دھن کیویں وڄݨے؟ تاں دوستو، اساں ایں کنار دے نال تھوڑا جیہا ہٹ کے سیاہی کن پہلے اتھائیں پابند وڄایا ہا، تن، یاد ہوسی تہاکوں۔ تن، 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 تن۔ تے ایݙو اساں گھے وڄایا ہا۔ گھے، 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 گے نہیں، کے نہیں، گھے۔ تاں دوستو، جݙاں اساں تن تے گھے کوں کٹھے وڄیندے ہیں تاں ساݙے کن ٻول بݨ ویندے دھن۔ کیا بݨدے؟ دھن۔ تن، گھے، ہݨ کٹھے وڄیندے پئے ہیں۔ دھن، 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 دھن۔ تاں ساݙے کول نواں ٻول اساں اڄ صرف ایہو سکھے۔ ہک کنار دے اتے نا، ݙوجھا دھن، یعنی کہ تن تے گھے کوں کٹھے وڄائے سے جݙاں دھن بݨ ڳئے۔ تاں اڄ اساں جیڑھے ٻول کمپلیٹ کرݨا چاہندے ہیں، او ہن نا، دھن، دھن، نا۔ سیاہی آلا نا، پہلے آلا نہیں، کنار آلا نا۔ سیاہی آلا نا جیڑھا ہے، نا، نا، کھلا نا ہے، کھلا تے بھاری آواز آلا۔ او وڄت تے چ آندے، مختلف سچویشن چ آندے۔ اڄ دی سچویشن دے وچ ساݙا نا کنار آلا اساں وڄاوݨا چاہندے ہیں۔ نا، دھن، دھن، نا۔ اے ساݙے کن ہک پوری سرکولیشن، یعنی کہ ہک سرکل، ہک پوائنٹ توں ٹر کے اساں ٻئے پوائنٹ، ولا اوں پوائنٹ تک جیلے آندے ہیں، ساکوں اوندے چار منازل طے کرݨے ہن۔ یعنی کہ چار ٻول دے اتے، چار ماتریاں دے اتے اساں اوندی چار منازل کوں طے کر کے ہک سرکولیشن پوری کریندے ہیں، یعنی کہ ہک اساں پندھ، پیریڈ پورا کرݨا چاہندے ہیں۔ ایہو پیریڈ بار بار گھمدا رہسی، یعنی کہ ایندی ریپیٹیشن تھیندی رہسی۔ تاں اساں ایندی پریکٹس کرݨا چاہندے ہیں۔ ݙیکھسو کیویں وڄدا پئے کہ میں نا، دھن، دھن، نا، نا، اے نا، نا، دھن، دھن، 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 نا، دوستو، ایں طریقے نال اساں نا دھن دھن نا the practice کرݨی ہے اور اساں ایندی سرکولیشن پوری کرݨی ہے۔ اساں جتنی ایندی پریکٹس کریسوں، اتنا تیزی نال ساݙا ہتھ چلسی، انڳلیں اچ لچک آسی، موومنٹ آسی اور طبلے دے وچوں سوہݨے جیہے ٻول نکلسن۔ تاں سوہݨی خوبصورتی بݨدی ویسی اور ٹھیکے تے تال سوہݨے طریقے نال وڄسن۔ انہیں ٻولیں دا اساں کمبینیشن بݨاوݨا ہوندے، مختلف کمبینیشن بݨ کے ول اڳاں تے ہک ٹھیکا بݨدے۔ جیویں کہ اساں گرامر دے وچ یا کہیں وی قاعدے قانون دے وچ کہیں زبان دی گرامر سکھدے ہیں، یعنی کہ حروف ملدن تاں لفظ بݨدن، لفظ ملدن تاں فقرے بݨدن، فقرے ملدن تاں پیرے بݨدن، پیرے ملدن تاں مضمون بݨدن، مضمون ملدن تاں کتاب بݨدی ہے، کتاباں ملدن تاں یعنی کہ لائبریری بݨدی ہے۔ اے چیزاں ایویں ہی اساں انہیں مختلف ٻولیں کوں آپس وچ ملا کے ٹھیکے بݨاوݨن تاں اڳاں تے ونڄ کے ول اساں ٹھیکے وڄا کے گلوکاریں دے نال چلت کرݨی ہے۔ تاں ایندی پریکٹس دی ضرورت ہے۔ ول ݙیکھسو کہ نا دھن دھن نا، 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 نا دھن دھن نا۔ تاں دوستو، تساں وی ایویں پریکٹس کر کے ایں قاعدے کوں، ایں اڄ دے سبق کوں تساں یاد کرݨے، ایندی ریاضت کرݨی ہے، ایندی پریکٹس کرݨی ہے۔ میݙی کوشش ہوندی ہے کہ میں جلد از جلد زیادہ کم کوں تھوڑے ٹائم دے وچ کمپلیٹ کر ݙیواں تاکہ ویڈیو لمبی نہ تھیوے اور تہاکوں ݙیکھݨ وچ زیادہ ٹائم نہ لڳے، جلد از جلد سمجھ سڳو۔ سوکھے توں سوکھے طریقے میں ڳول کے کوشش کرینداں کہ تہاکوں سوہݨے رنگ وچ ڳالھ سمجھا سڳاں۔ اڄ دا کم ساݙا تھیا مکمل۔ تے ول حاضر تھیسوں تہاݙی خدمت وچ کہیں سوہݨے جیہے رنگ نال۔ اللہ حافظ۔